ابا دلون ڪو. آستي ڀلا ڇا آهي ڀلا يار ننڊ پٽ آهي هي دماغ خراب ٿي ڇا. ڇا ٿيو؟ هيڏي وڏي گاڏي آهي اي سي لڳي پئي آهي تو آرام سان ٽيپ لاء ڪري ٻڌ نه. ٽيپ جو دور آ هاڻي گاڏي ۾ ٽيپ هجي. نه هي دور آ تنهنجو مان سمهيو پيو آهيان سڪون سان سڄي رات سفر ڪيو آ وري سڄو ڏينهن ڪيو آ دماغ خراب ٿي ويو ٿي سائين هن کي سمجهاء ته سائين يار. هل ٺيڪ آ. ميموري ڪارڊ گاڏي ۾ هاڻي لڳل آ هر شيء لڳي پئي آ. گاڏي ۾ ميموري ڪارڊ لڳل آ. ميموري گاڏيء ۾ لڳل آ نه. يو ايس بي لڳل آ. هو ڏس هو علي گل سمهيو پيو آ هن کي ته ڏس هو سمهيو پيو آ ائين ٿوري ڪندو. اهو سمهيو پيو آ ته پوء تون به سمهي پو آرام سان هاڻ نٿو چوان. لعنتي نه سمهيو پيو هوم نه يار هي چڱي گاڏي ۾ هي ڪڏهن ويٺو نه آهي هن کي لاهه مهرباني ڪري لاهه. تان آرام ڪيو تان آرام. هل آرام لاهه مان آرام دل ۾ ٿو چوان گانو صحيح آ. ڌوڙ خدا جو قسم. هل سمهي پو سمهي پو ننڊ ڪر ننڊ ڪر سفر وڏو آ. مين ني جب ديکا ٿا تجھ ڪو رات ڀي وو ياد هي مجھ ڪو مين ني جب ديکا ٿا تجھ ڪو رات ڀي وو ياد هي مجھ ڪو. مٺي محبت ني انگڙائي لي. هي ڪتو آ گيو اهو ان اسان سڄو ڪم خراب ڪيو آ ڇا جي لاء ڀلا ڇا مسئلو آ توسان. يار مڙئي هن کي لاهيوس ڪي ڪوچ ۾ چاڙهيوس ڪو ويگن ۾ چاڙهيوس هن دماغ کاڌو آ. ڀلا گانو نه چوان معنيٰ ويهي. يار هيء ڪر به نه هتي بس جهليس مان لهان ٿو مان ڪوچ ۾ اچان ٿو لاهي مون. تان ڪيئن لهندو سائين. بس هي ڪي طريقو نه آهي نه هي تنگ ڪري ٿو نه سائين ٻيو آهي ٿو نه آهي. ڏسوس ها. سڄي رات جو اوجاڳو آهي يار. هروڀرو اوجاڳو لڳو پيو آهي سڄي رات پروگرام ڪيو آهي وري هاڻي سفر ٿا ڪيون. هل ٺيڪ آ نٿو چوان گانو نٿو چوان صحيح آ سمهي پيو سمهي پيو آرام سان. Brake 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 brake. يا الله. خير آ ائين مڙئي گاڏي اچي. ڇا ٿيو قاضي؟ اڙي پڇا نه ڏيس اڳيون وري ڪاٿي ٽول پلازا اچي وڃي يا ٽريفڪ جام هجي لهي اچي پو. يار پوء ڇڏيس نه سهراب ڇا مسئلو آ توسان ڇو تنگ ڪيو ٿي ڇو رت پيتي ٿي هاڻي هتي مذاق جي ڳالهه ناهي هتي هوندي آ تنهنجي ڀت ڀت ته هت ڀت ڀت ناهي. هل ٺيڪ آ سمهي پئه سمهي پئه ننڊ ڪر. هي يار عادي آ ويڊيو جاتي ڪاٿي ويڊيو ٺاهي ٿو بس ڇڏي بابا ايڏي. الله جو قسم وڏو ڪنو ماڻهو آ. جاتي لاهو اتي ٺاهيو يار ننڊ ڪرڻ ڏيو. سمهي پئه سمهي پئه سمهي. يار گاڏي ته جهليوس مان لاهان ٿو مان لاهان ٿو سڄو تون به سائين احسن شاهه تون به سڌري نه خدا جو قسم آ انسان آ هڪ دفعو مري ويندو ته ٻيهر ايندو ڇا هن دنيا ۾ هڪ دفعو آيا آهيون. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.